سڵاتان لەبێ بینەران بێسان ڕووداو لە بەرلینی پایتەختی ئەڵمانیاوە من ئێستا لەگەڵ ئەندام پەرلەمانێکی ناسراوی پارتی کریستیان دیموکراتەکانە بەڕێز کریستۆفر دە فریس کە یەکێکە لەو ئەندام پەرلەمانانی کە گروپی پەرلەمانتاری کوردی ناو پەرلەمانی فیدرالیش دروست کردووە لە هەمان کاتە وەزیر دەوڵەتە لە وەزارەتی ناوخۆی ئەڵمانیا دەمەوێت سەبارەت بە کاری ئەوان بۆ کوردی دیاسپۆرا و چەند پرسێکی دیکە چەند پرسێکی ئاراستە بکەم ئێوەش لەگەڵمانە بن. بەڕێز دەفریس زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. بەڕێستان یەکێکن لە ئەندام و دامەزرێنەری گروپی پەرلەمانتاری تایبەت بە ژیانی کوردان لە پەرلەمانی فیدراڵ. بۆچی بەلاتانەوە گرنگ بوو گروپێک بۆ دەنگ و پرسی کورد لە پەرلەمان دابەمەزرێنن؟ بله از دامەزرێنەرە گروپا پارلەمانی ji bo jiyana Kurdan im. Ji dema ku ez siyasetê dikim pêwendiyên min ên baş li gel Kurdan hene. Yên ji bo demokrasiya me kar dikin, yên piştgiriya binemayan dikin û dijî dijayetîkirina cûhiyan dixebitin. Her wiha dizanim ku Kurd hevpeymanên me yên girîng yên li rojhilatê navîn li dijî terora îslamî. Yan jî di mijarên cîbicîkirina dadweriyê û mafê jinan ê diyarkirina çarenivîsa xwe de. Lewma jî me hevpeymanên bihêz hene. Hêjayê wê yekê ye ku mirov piştevaniya Kurdan bike. Helbet ji ber ku wan jî mav heye kultur û zimanê xwe bi kar bînin. Ez gelek dixwazim divê yekê de alîkar bin. بەڕێستان دوای پشووی هاوین لە خولی یەکەمی پەرلەمان یەکەم کۆبوونەوەتان لەگەڵ چەندین ڕێکخراوی کورد ئەنجامدا. باستان لەو بربەستانە کرد کە بۆ کوردان لێرە لە ئەڵمانیا دێنە پێش. ئەو بربەستانە چین؟ Kurd li Almanyayê yek ji mezintirîn grupên biyanîne. Bi baweriya min tenê ku ew dikarin xwe Kurd bidin naskirin jî pêşketinek mezin e. Ji ber ku ew yek li gelek welatên wan ên bineret nabe. Ez dixwazim ku ew di hemû beşên civaka me de pişkdar bin. Ew wê yekê di gelek rêxistinan de jî dikin. Ez her wiha dixwazim ku ew di partiyan de kar bikin ji ber ku ew beşekin ji civak û dewleta me. Gelek kêfa min tê ku me endamên parlemenê ên bi eslê xwe Kurd di partiyan cuda de hene. Ew wê yekê diyar dike ku Kurd yên gihîştine di nava dewleta me de. Berî demekê gencekî ji min re got du dil di singê min de ne. Dilê min ê Kurdî û dilê min ê Almanî. û bi baweriya min Kurd baş diselmînin ku ev ne tişteke hevdije û ew bi hev re baş kar dikin. بەڵێ منیش دەتوانم ئەوە دوو پات کەمەوە کە دڵم کوردی و ئەڵمانی لێ دەدات بۆ من ڕۆژ لە ئەڵمانیا هەڵدێت بەڵام بە دڵ و بە ڕۆح و بەڕەچەڵە کوردم. ئەوە گرنگە. بێگومان بەڕێستان زۆر بە جوانی ئاماژەتان بەوەدا. و هەروەها ئاگادارن کە کورد لەسەر ئاستی شارەوانیش زۆر چالاکن بەشدارن لە بڕیاری سیاسی. زیاتر لە 2 ملیۆن کورد لە وڵاتە دەژین. باشە ئێوە دەتوان چی بکەن بۆ ئەوەی دەنگی کورد لە ئەڵمانیا بەهێزتر بێت و باشتر ببیسترێت. ئەمە داوای زۆربەی ڕێکخراوە مەدەنیەکان بوو. Alle Organisationen sagten, wir wollen gesehen werden. Also ich glaube, das ist natürlich zunächst einmal Aufgabe. Ez bawerim ku everkê Kurdan bixweya ku bidin xuyakirin ku ji ku derê tên. Ew çi dikin û çima ew girîngin. Lê belê em dikarin alîkariya wan bikin û em dikarin di wê yekê de alîkariya wan bikin ku Kurd di dîmeneke ciwantir de bên dîtin. Hin caran ez hespê dikim ku dîmenekê gelek biçûk de tên dîtin. Dibe ku bandora propagandaya hikûmetên derve li ser vê yekê hebe. Ew bi terorîzm û komûnîzmê têne tûmetbar kirin. Ev dîmen ew bi nêrîna min ne rast e. Ew hevpeymanên girîngin ji hemûyan girîngtir ew li gel me ji bo demokrasiyê hevbeşin û pêwîst e em vê yekê bêhtir bidin diyarkirin. چۆن دەتوان ئەوە نیشان بدەن لە چ ڕێگەیەکەوە؟ Tenê bi vî awayî ku em bi hemû partiyan re vê grupa parlemenî da dimezrînin. Ev tiştekî gelek taybet e. Ev yek di ti civakên din de nîne. Tevî wê yekî ku nêrînên me yên cuda hene. Ev pabendbûneke mezin e. Ez hêvî dikim ku ev yek ji aliyê civaka Kurd ve bêdîtin. Li Almanya, li derve û li hemû partiyên Kurdistanê. Her wiha erkekê ku ez dibînim ku zordarî li Sûriye û Tirkiye heye. Divê em bi hemû partiyan re yekdeng bin. Yên ku piştevaniya Kurdan dikin li dijî bindestî û zordariyê. ئەوە پرسیاری داهاتوم بوو. باشە چۆن دەتوانن هاوکاری هەرێمی کوردستان بکەن کە لە دژی داعش شەڕیان کرد؟ یان چۆن دەتوانن هاوکاری کوردانی ئێزدی بکەن؟
Ja, also ich glaube, das ist einer unserer بله wichtigsten Partner. او یک جی گرینگترین هپیمان من او دشار لدجی داعش ده پیودویه که ام جبو گلک تشتان سپاسداریا وان بکن لعراق لبله لسوریه جی حتی ایرو تروریستین داعش ده گرتیگه هندوان دانه بخوشحالی و جبر که کرد و پیشمرگه و هجای پیزانین و شایسته کرن و هروها ریزگرتنین منه لیجه همویان گرینگتر او هجای پیشگریه نه وکن حال سوریه ام نزانن و پیشهاتین لور چوابن هلبت ام بهیوینه که پیشکتنه که به آشتیانه به لیج برگ هن اگرین جدی گمانین وان هنه بەڵێ ئێوە دەڵێن پشتگیری زیاتری کورد بکرێت ئێستا ڕۆژاوای کوردستان لەژێر مەترسیدان ئایا حکوومەتی نوێی ئەڵمانیا هیچ پلانێک هەیە بۆ پشتیوانی کورد لەوێ؟ Die deutsche Bundesregierung wirkt vor allen Dingen حکومت فدرال لپیش هر تشت دبیجه که دستلاتار نوین سوریه که به همو کمینان را کار بکن وان ده دستلات تیده بشدار بکن و تیده جیه وان هبه دوکو ام راستی وان شهر و پفچونا نین وکه که ده سالن بوریده لسوریه چه بون به باوری آمن ین لسوریه بکیری هفهمانیه گتین هر کردن Dann komme ich zu den Fragen. Migrationspolitik ist ein aktuelles Thema in Deutschland. باشە ئێستا دێمە سەر پرسی سیاسەتی کۆچبەران پرسێکی گرنگ لە سیاسەتی ئەڵمانیا کە ئێستا سیاسەتێکی نوێ پەیڕەو دەکات ئێوە بەڕاست و بە گرنگی دادنین کە سنوورەکان کۆنتڕۆل بکرێن و هەر لەسەر سنوورەکان و کۆچبەر دێپۆرت بکرێنەوە وەزیری ناوخۆی ئەڵمانیا گوتی دەمانەوێت لەگەڵ ئەفغانستان کار بکەین تاوەکو ڕاستەخۆ کۆچبەری ئەفغانی دێپۆرت بکەینەوە ئەو پرسە بە کوێ گەشت arbeiten, dass wir direkt nach Afghanistan abschieben. Wie sieht's aus jetzt? بنماین من سره که ریخستن و مرووینه ام دخوازن آلیکاریا وان مرووان بکن این که مترسیا شر لسروان هیا لبله ام دخوازن جی کوچبریا نیاسای جبو آلمانیا راوستینن پیشهاتن سالن بوری بار دولت اما گلک گران کرن روش پولاریزه کرن لو ما جی آماجه اما یا رون اوه که پیدوی ناکه مروف بر به آلمانیا و بره بکون جبر که مرووی ماف دخواست کرنا پاراستن نینه پاره ندن گروپین قاچاقچیانو نکون بن باندورا تورن توانباران لو ماجی کنترل کردن سینوران پیدویه ام سینور این خواه ناگرن لی امان کنترل دکن هر وها ام تکازیل سروی کیج دکن که یاساین پنابری این آلمانی و آوروپی بنا بجی کرن دوی ام هر وها ارکین در کرنه آنکو دیپورت کردن جی بجی بکن آنگو هر کسی که ده همو پروسین دستوری و همو سازیان را در باسک دبن و بر سوکه نرینی ورگرد دبن دوی او کس جوی ولاتی در کون جبو بجی کرنه و ام لگل دولت اندن جی داخون باشە دەتانەوێت بەم شێوەیە بەردەوام بن ئەگەر سێری هەڵبژاردنەکانی هەرێمی نۆتران وێستفالن بکەین دەبینین کە پارتی AfD دەنگێکی زۆری هێناوە ڕاوێژکاری ئەڵمانیاش گوتی دەبێ بە شێوازێکی دیکە مامەڵە لەگەڵ ئەمە بکەین ئێوە دەتانەوێت چۆن مامەڵە بکەن پشگیریه که مزن جبو وان تیگه و کریارن مهیه ما او یک دهل بجارتنان ده وکه سوزدا بو که امی کشبریا نیاسای سینور در بکن ام لسروی ری بردوامن جبر که ام دخوازن دابش بن و پولاریزه کرن جواکی راوستینن ام بتوندی لسروی که کار دکن بەنیازن کۆچبەری سووریش دێپۆرتکەنەوە بۆ سووریا او گریدوی روش سوریه و چوا پیش بکوه اگر سقامگیری هبه دوی ام نرخاندنه که نو بکن جوخه یاسای ما پناخوازی جوهایه دما اگرین روی نمینن و دم ما فی پاراستن جی نامینه لو ما امه وی که بنرخینن لی امه به توانبار و کسی مترسیدار دست بکن ین که دبن مترسیک لسر جواکمه آلمانیای Meine letzte Frage an دوایین پرسیام لە بەڕێستان لەسەر ئەوەیە ئایا ئێوە چۆن دەتانەوێت پشتیوانی هێنانی کۆچبەری یاسایی بکەن unterstützen. او یک گرینگه دوی ام کشبریا نیاسایی کم بکن و کشکرنا یاسایی و شارزایی حسام بکن مدر رکفتنا کوالیسیون دجی پیمانک لگل آجانس که ورک ان ستی گریدایه که ام پروسیان حسانتر بکن وکه داینا ویزیان باوری پیکرنا باورنامهیان و داینا مافینشتا جیبونه جی دا که ام جبو کارمند پسپور این دولت اندن بالکش بن ام گلک آستانگیان داویجن پیش بریوان بەڕێستە فخیس سپاس بۆ ئەم هەفپێوینە سپاس کە لەگەڵماندا گلک سپاس بوش Michael, زۆر سپاس کە لەگەڵمان نابوون.